أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. فإن انتهوا فإن الله غفور رحيم. أملان غفور رحيم. فإن انتهوا فإن الله غفور رحيم. فإن انتهوا فإن الله غفور رحيم. दोबारा पढ़ो, गलती हुई थी. فإن انتهوا فإن الله غفور رحيم. وقاتلوهم حتى لا تكون وقاتلوهم حتى لا تكون ये क्या कर दिया, वक़ातिलू पढ़ दिया है, गलती नहीं समझ आई. वाओ है, लंबा करो. वक़ातिलूहुम पूरा पढ़ो ना अब. وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين لله. وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين لله. وقاتلوهم حتى لا يكون किधर है? لا تكون فتنة ويكون الدين لله. فإن انتهوا فلا عدوان إلا على الظالمين. अब मिलाएंगे तो على الظالمين. فإن انتهوا فلا عدوان إلا على الظالمين. فإن انتهوا فلا عدوان إلا على الظالمين.